فنان ميهوب أحد أعمدة الأغنية الشاوية، يعرف بهدوئه الفني وخدمته للثقافة الأمازيغية منذ سنوات. غنى عن الحب، الأرض، العلم، وعن الثقافة الأمازيغية عموما. وتقديرا لمسيرته الفنية ارتأت جمعية إينوغيسن الثقافية بباتنة بتكريمه. المزيد في تقرير سعيد حريقة. ميهوب فنان قدم الكثير للأغنية الشاوية الملتزمة، غنى لعقود من الزمن عن حب الأرض والمدرسة والهوية الأمازيغية. واعترافا لكل ذلك قامت أمس جمعية إينوغيسن الثقافية بتكريم هذا الفنان الهادئ المتخلق في حفل أقيم بشاليهات شيليا السياحية بين ولايتي باتنة وخنشلة. السلام غادي التكريمات يدي ماشي غيرين لاباس غناين قلان يتوتون. نسدا باش نكرم استاذ دينا فنان غمقران ميهوب. الميهوب قلان يسمى يوير اللي تم قرانت. سي ميهوب الفنان القدير اللي عطى بزاف الكلمة ولا اللغة الامازيغية. تكريم في زمن قل فيه المهتمون بالأغنية الشاوية رغم اقتحام بعض الفنانين الشباب لهذا الميدان. لازم نوع على الخبر الجمعيات ونتغي ماشي غير المهرجانات الغناء كل حاجة. فنان ضم قرانا ميهوب ما لاباس نتغاوسيوين نرفد السيسو. ما سميهوب بنت سوق لا مزيان نتش غادي غاس صافي بليزير سما ديال سوا سما صاوض سما توكر مايرنس. رقيم لا ريسبونسابيليتي كنا نزورني مزيان معايا. هو إذن أحد أعمدة الأغنية الشاوية الملتزمة الفنان القدير ميهوب.